السلام علیکم دوستو، میں فخر سلیم، تساں ساݙا یوٹیوب چینل ݙیہدے پئے وے آدھی سرگل۔ دوستو، اساں ایں ٹائم موجود ہیں پئے دھوری اڈا دے ہک علاقے دے وچ۔ تہاکوں کھیت ݙکھیندے پئے ہیں، کیا خوبصورت زبردست کھیت ہن۔ اساں ہک اتھاں دوست کولوں آئے ہیں، اوکوں ملے ہیں، اساں اوندے علاقے ٹرے پھرے ہیں اور تہاکوں وی اوندا علاقہ ݙکھیندے پئے ہیں۔ تہاکوں ملویندے ہیں سائیں۔ جناب، اے تساں ݙیہدے پئے ہو، اے جاوید خان، پرلے پاسے جوان ٻیٹھے، او ساݙا ایڈیٹر ہے سائیں۔ اے ساݙا مہمان ہے، جاوید خان دے نال ہے پیا، ٹھیک ہے سائیں۔ تے ہݨ تہاکوں ملویندے ہیں جاوید خان نال، اوندے کولوں پچھدے ہیں بھئی ایں علاقے دے وچ جو آئے تے اوکوں علاقہ اے کیویں لڳے۔ جی جناب، تہاکوں آکھیا سے بھئی جاوید خان کولوں پچھدے ہیں بھئی ایں علاقے دے وچ اوکوں کیویں لڳے، بھئی علاقہ پسند آیا سی یا نہیں آیا۔ اے ٻیا نال بھائی ٻیٹھے، ایندے کولوں وی پچھدے ہیں بھئی یار اے علاقہ دھوری اڈے دا اوکوں اچھا لڳا یا نہیں لڳا۔ او پہلے پچھدے ہیں جاوید خان کولوں۔ جی جاوید خان، ݙساؤ۔ سب توں پہلے السلام علیکم ویورز۔ جناب، آدھی سرگل دی پوری ٹیم، جناب، ضلع لیہ تے اس تے اساں جناب پہنچے ہاں، ہک سمجھ ساݙے دوست بھائی دی دعوت آئی، بھائی فخر سلیم دی۔ انہیں جناب بہت ساݙی خاطر تواضع کیتی، مہمان نوازی کیتی، بہت مہربانی۔ تے بہت پیارا علاقہ یار، ماشاءاللہ، اللہ تعالیٰ انہاں نوں خوش رکھے، وسدے رہون، آباد رہو۔ تے چھوٹے نکے بھراواں دا، ٹھیک ہے، تہاݙا جناب شکریہ، بے حد مشکور ہاں تہاݙی اس حوصلہ افزائی واسطے۔ جی جناب، او آہدا ہے کہ ساکوں جیڑھا ہے نا، اے علاقہ ٻہوں پسند ہے، اے زبردست علاقہ ہے پیا۔ تے ول اساں وی جاوید بھائی دے علاقے اچ ونڄݨا ہے۔ اساں ویسوں، ݙیکھسوں اوں علاقے کوں، ٹرسوں پھرسوں، لیکن اے تاں ہݨ اڳتے تیاری کیتی ٻیٹھے کوٹ سلطان والے پاسے۔ حق تاں ایویں ہے بھئی چلو جتنا ساݙا علاقہ اے ٹرے پھرے، ویڈیو ایندا حق ہے بݨاوݨی چاہیدی ہے۔ بھئی ولا ایندے چینل تے اساں وی ݙیکھسوں بھئی کیڑھے کیڑھے علاقے اچ ونڄ کے پھرے، ٹرے، کیڑھے کیڑھے دوست کولوں کیڑھی کیڑھی جاہ اتے ڳئے۔ تاں انشاءاللہ، ساکوں یقین ہے ساݙی ویڈیو تہاکوں پسند آسی۔ اگر ویڈیو پسند آوے تاں یعنی کہ چینل کوں سبسکرائب کرنا ہے، لائک کرنا ہے۔ انشاءاللہ ملسوں اڳلی ویڈیو تے، اتنا تک اللہ حافظ۔